السلام علیکم دوستو، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ خوش ہو؟ تکڑے؟ میں وی ٹھیک ہاں، تساں ٹھیک رہ ڳئے وے۔ اڄ ساݙی چھٹی، اڄ دی ویڈیو جیڑھا نا میں کہیں دوستیں نال میں شیئر کر گھناں۔ بس اڄ تھوڑی طبیعت صحیح کائنا ہئی، کم تاں ہا پیا لیکن طبیعت صحیح کائنی۔ میں کہ یار تھوڑا ریسٹ وی کر گھنوں۔ بس ہک ݙو کل تک ویسے وی رمضان شریف آندا پئے تے اساں وی روزے رکھسوں، تساں وی مہربانی کرائے، جتنا لوگ روزہ رکھݨا اچھی ڳالھ ہے، نماز پڑھݨا اچھی ڳالھ ہے۔ اڄ اساں اپݨے ہی مارول دے شوروم وچ ٻیٹھے سے، تے ݙیہدے پئے مارول ہے سامݨے۔ اگر کہیں دوست کوں وی ضرورت تھیوے تو واٹس ایپ نمبر میرا تلے ڈسکرپشن ہے، او واٹس ایپ نمبر توں تساں کال کر سڳدے ہو۔ مارول وی تہاکوں سستا ہی ملسی۔ اے سامݨے اے پٹیاں، اے سیمپل لڳے ہوئے ہن۔ یار دوستو، مہربانی ہوسی تہاݙی یار، میرے سبسکرائبر کم ہن یار، تھوڑا مہربانی تھی کرو، میری ویڈیو کوں واچ کیتا کرو، لیکن میرے سبسکرائب پورے کرݨ نال تہاݙا کیا ہے، خالی تساں انگوٹھا ہی مارݨے، تہاݙی وݙی مہربانی ہوسی یار۔ ویڈیو ݙیہدے تاں اونویں وے لائک اور سبسکرائب لازمی کیتا کرو، مہربانی کیتی کرو یار دوستو۔ بس اساں ہک مزدور بندے سے، چلو اساں وی تھوڑا اڳوں تے تھی ویسوں، اپݨی محنت اساں ضائع نہیں کریندے، مزدوری وی کریندے ودوں۔ اے وی ساݙا کم ہے، لیکن اے وی مجبوری ہے، اینکوں وی چلاوݨا ہے، تہاݙے نال شیئر کرݨا ہے۔ مہربانی کرو تساں، لیکن سبسکرائب لازمی کیتا کرو تاکہ ساݙی آوݨ والی ویڈیو تہاکوں اچھی توں اچھی ملے۔ اے مارول ہے نا سامݨے، ایندے جیڑھا سیمپل تہاکوں ضرورت تھیوے تاں او وی تساں گھن سڳدے وے۔ اے سامݨے پٹیاں ہی پن، اے سامݨے پٹیاں لاتے۔ اگر کہیں بندے کوں ضرورت تھیوے مارول گھر کے لیے تو بتا سکتا ہے۔